سڵاو. میرات لە ناو شەریعەتی ئیسلامیا سیستەمێکی زۆر وردە. ئایا ئەم سیستەمە لە ناو یاساکانی عێراق و هەرێمی کوردستاندا بە تەواوەتی ڕەنگی داوەتەوە یاخود پێچەوانەیە لەگەڵ شەریعەتی ئیسلامیدا؟ بینەرمان بن. یەکێک لەو کێشە شەرعی و یاسایانەی لە جیهانی ئیسلامدا بە تایبەتی لەگەڵ بەرەوپێشچوونی ژیانی ئابووری و کۆمەڵایەتی قسەی لەسەر دەکرێت، پرسی میراتە. لایەنگرانی شەریعەتی ئیسلام داکۆکی لەوە دەکەن بەهۆی ئەوەی پرسی میرات لە ڕێگەی ئایەتێکی ڕاشکاوەوە باسی کراوە هیچ گفتوگۆیەک هەڵناگرێت کە خوا لە قورئاندا دەڵێت، خودا ئامۆژگاریتان دەکات سەبارەت بە منداڵەکانتان کە نێرینە دوو هێندەی مێینە پشکی دەکەوێ. بەڵام ئەوانەی لە ڕوانگەیەکی فراوانترەوە سەیری بابەتەکە دەکەن ڕایان وایە کە تەنیا لە چوار حاڵەتدا ئافرەت نیوەی پیاو لە میرات وەردەگرێت، لە هەندێ حاڵەتی تردا وەک یەکن و لە هەندێ حاڵەتیشدا زیاترە و لە هەندێ حاڵەتیشدا پیاو بگرە هیچی بەرناکەوێ. لە بەرامبەردا ڕەخنەگرانی بواری میرات جەخت دەکەنەوە کە لەگەڵ بەرەوپێشچوونی ژیانی ئابووری و کاری ئافرەت، یەکسانی لە وەرگرتن دەبێ ببێت بە بەشێک لە بنەماکان بەبێ وەبەرچاوگرتنی ڕەهەندە کۆمەڵایەتیەکانی و ئەمەش دەبێتە هۆی یەکسانی و دادپەروەری. یەکێک لەو ڕەخنانەی کە دەگیرێت لە شەریعەتی ئیسلامی بریتیە لەوەی کە سیستمی میرات هەمیشە بەشی نێرینە دوو ئەوەندەی بەشی مێینەیە تیایدا. بەڵام ئایا ئەم ڕەخنەیە لە جێی خۆیەتی یاخود نا؟ لە لایەکی ترەوە ئێستا لە کۆمەڵگە موسڵمان نشینەکاندا و لەوانەش کۆمەڵگەی کوردی بە تایبەتی لە شوێنە دواکەوتووەکاندا و لە ئەترافی شارەکاندا تەنانەت ئەوەش ڕەوا نابینن بە مێینە واتە نیوەی بەشە میراتەکەشی پێ ڕانابینن بەڵکو برا یا نێرینەکان دەست دەگرن بەسەر هەموو میراتەکەیا و ئەڵێن مێینە بۆی نییە داوای میرات کا، ئایا ئەمە ڕاستە و تاکو چەند لەناو کۆمەڵگەی کوردەواریدا ئەم شتە ڕەنگی داوەتەوە؟ پەیوەندی نێوان بنەما شەرعییەکانی میرات لە ئاینی ئیسلام و یاسای باری کەسێتی لە هەرێمی کوردستان و عێراق چۆنە؟ ئایا بە تەواوی پشت بە شەریعەت بەستراوە یان هەوڵدراوە بنەمای یەکسانی نێوان نێر و مێ بە وەبەرچاوگرتنی بەندەکانی مافی مرۆڤ لەسەر ئاستی جیهانی ڕێک بخرێت؟ ئایا ڕێکخستنی میرات لە ئیسلامدا سیستمێکی تەواوە یان کێشەی تێدایە؟ میرات لە ناو شەریعەتی ئیسلامیە یەکێکە لە بابەتە حەساس و جدیەکان کە زۆر بە وردی لە قورئانی پیرۆزدا باس کراوە و شەریعەتیش باسیان کردووە. ئەم با بڵێین بەم شێوەیە میرات کە لە ناو شەریعەتی ئیسلامی هاتووە لە ناو قوانینی عێراقی و قوانینی هەرێمی کوردستاندا مطابقە لەگەڵ شەریعەتە یا هیچ مخالفیەکی هەیە؟ میراس لە قانونی ئەحوال شەخسی هاتووە لە سالی 1959 قانونی عێراقی. قانونی عێراقی لە ژمارەی 188 تا ئێستا ئەو حاکمە ئەو قانونە ئەو قانونەش وەرگیرایە یعنی لە اجتهاداتی فقهاء ئیسلامی ئەوە پێ ئەڵێن شەریعە نە دین جوایزە یعنی کوڵێ دین دین یعنی خێ خەیمێکی گەورەیە عقیدە و عیبادات و تعاملات معاملات ئەوە تعاملاتە پێ ئەڵێن یعنی شەریعە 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 ئیسلامی هەیە شەریعە یهودی هەیە شەریعەی هەر ئومەتێک شەریعە وجعلنا لكل أمة يعني وجعلناكم شريعة من بەێ ئەوجا بڵێ ئەمە ئێستا مطابقەی قانونی عێراق هیچ مخالفەی شەرعیتیانە جناب باسی مەوزوعی میراس کرد میراس طبیعی سیستەمێکی متکاملە یانی هەندێک سەیری دەکەن لە ناحیەک سەیری دەکەن بە چاوێک سەیری دەکەن چون ئەڵێ چۆن ژن نیوەی پیاو وەرگریتن یان کچ نیوەی کوڕ وەرگریت وا نییە هەروەکو بڵێ ولا تقربوا الصلاة نیوەی ئاەتەکە دەیخوێنین ئەگە ئاەتەکە بخوێنێ بە دروستی یعنی ئاەتەکان و ناڵێتن بەو شکلە نییە یعنی ئاەتەکە يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين. يوصيكم الله في أولادكم. باسی ئەولاد دەکە نە باسی تر ناکات باسی خوشک برا مەسەلەیەکی ترە باسی داک و با مەسەلەیەکی ترە مێرا ئەڵێ في أولادك یعنی دوو تشتی تەماثل لە چار حالەتە بەتەنها چار حالەتە بەتەنها کە ژن نیوەی مێردی وەردەگرێت ئەوش لەبەر چێ طبعا ئەو نەزرە وەکو گومان تشتێکی متەکاملە ئەو لەسەر تەحملەی مادی مەسەلەن ئەو کاتە ژن لەو حالەتە کە نیوەی وەردەگیری هیچ تەحملی مادی نییە مەسەلەن ژن یان کچە بابەکە تەحمل دەکە حتا شووی بکە ئەگە شووی کرد مێرد تەحمل دەکە ئەگە مێردەکەی مرد منداڵەکان تەحمل دەکەن ئەگە کەس نەبوو دیسان باوکی ئەگە کەس نەبوو برای یان تحملی ئەعبائی مالی هەمووکە ئەو تەحمل دەکەن. ئەگە گوتمان ئێستا کچەک و کوڕێکن. Bawkiyan mird derên meselen 30,000 birên 30 milyon becihişt. 20 milyon bu kurekeye, 10 milyon bu kiçekeye. Eger seyrî bikeyn 10 milyonî kiçeke ziyatire li 20 milyonî kur. Lo kiçeke şûy deke 10 milyonî tir boy dêt Bi de milyonekeş li girfane bû 20 milyon. Kureke ege jinî bînîtin de milyoneke roşt de milyon demîne ew de milyona debî mukellefe jinî xwî bexêw ke. Balam ew 20 milyonê ew de milyonî jinekey wergirt ziyad. Başe ustaz bes lem roda mesela ژنیش وەکو پیاو ئیشەکە یعنی پارەی خۆی هەیە سەرمایەی خۆی هەیە ئەوە بڵێن خەریک نییە بڵێن ژن و پیاو یا کوڕ و کچ نزیکە بنەوە لە حقوق و واجباتیان مەسەلەن ژنیش مەسرەفی ماڵەکە وەکو پیاو. ناکرێ لەم کاتە قسەی تری لەسەر بکرێ؟ نەخێر ئەوە مەسەلەکی ترە ئەوە تێکەڵاو مەسەلە ئینسان ئێستا ژنەکە پارەی هەیە ئەمەش سیستەمێکی زۆر جوانە کە لە ئیسلامە لە شەریعەی ئیسلام ذمەی مالی مستەقلە ژنەکە یعنی ژنەکە ینی پێویست نییە لەسەر ژنەکە مەسرەفی بکە ئەگە بکە تەبەڕع دەکە یانیش ئەگەر ئێستا خانوویەک دەکەنەوە ژنەکە حەقی هەی بڵێ نیوەی خان لەسەرم چکە من پارە دەدەم نیوەی خانیەکەم خی خۆی بێجگە لە ئەگەر میراس سبەینێ بۆی بێت لە نیوەکەی تریش بەڵام مافی خۆیتی لە فەرەنسا لە ئەوروپا تا ساڵی 1967 ذمەی مالی ژنەکە لە ناو ذمەی مالی پیاو بوو ئەگە پیاو تیجارەتی کردبا خسارەت با ژنەکە چ ملک و ئەملاک هەبوو حجز دەبوو لەگەڵ ئەوە بەڵام لە ئەولا شەریعەت ئیسلام 1400 ساڵە هیچ ذمەی مالی مستەقلە سەر بخۆیە مەسەلەن ئەو پارەی ببێت نە مکەلەفە نە کوڕەکەی بخوێ بکات نە مێردەکەی نە ئەگەر تەبەڕوع کە ئەوەی جەنابت فەرمووی ئەگەر بێوێ یارمەتی بدا ئێستا ظروفی دنیا وایە کە دوو معاشن ژن و مێرد و ئەوە تەمام ئەوە مەسەلەیەکی ترە بەڵام ئەگە خانووی خانوویەک بکەتن مەسەلەن حەقی خۆیتی بڵێ من و تۆ دەکەم ئەمنیش ئەمن بەر مەسەلەن ئەمە ئەوە بە 50 ملیۆن دروست دەبی ئەمن نیوەی خانووی ئەمنیش 25 ملیۆن مشارەکەم کردیە حەقی خۆیتی وەکو تاپۆ بخرێتە وەکو تاپۆ لەسەر تاپۆ سەندرێت بە ناوی هەردووکیان. مەبەستم لە پرسیارەکە زۆرتر ئەمە بوو یانی قانونی عێراقی و هەرێمی کوردستان موتابیقە لەگەڵ شەریعەی هیچ مخالفەی شەرعی نیە هەندێک تەغیرات بوو لە ساڵی 2008 قانونی 115 لە کوردستان دەرچوو هەندێک گۆرین دروست بە گۆرینەکەش چیە مەسائلی شەکلیە نە مەساکلی جەوهەریە یەک لەوانە مەسەلەن تعدد تعددی زەواج زۆر ئەوە توندیان کرد ینی کە شروطی زیاد ئەوە ئەو ئەو گۆرینە ئەوش ئیجتیهادە یعنی ئیجتیهاد حتا مامۆستا یعنی دکتۆر مستەفا زەلمی هەندە ڕێی ئەو ڕێی لەسەر ڕێی تەغیرات و گۆرین و ئەوان دروستیان کرد یعنی بەڵام بە شێوەیەکی گشتی هیچ مخالفەی شەرعی لە قانونی ئەحوال شخصی نییە. ئوستاز ئێستا بە نیسبەت بڵێین بە پێی قانونی هەرێمی کوردستان ئەگەر پیاوێک خۆی بیەوێت مەسەلەن با بڵێین کوڕ و کچێک باوکیان ئەمرێ ئەگەر کوڕەکە خۆی بە ڕەزامەندی خۆی بڵێ من نیوەی میراتەکە بە تەساوی لەگەڵ خوشکەکەما بەشێکم هیچ ڕێگرێک هەیە لەوە؟ نەخێر هیچ لە ڕووی شەرعی و قانونیشەوە. تەبعەن ڕێ شەرعی ئەوە تەبەڕوعە تەنازولە لە مافی خۆی بۆ خوشکی خۆی دەکا مەسەلەن ئەوە هیچ مخالفەت تیا نییە ناحیە شەرعی ناحیەی قانونیش تەخاروج هەیە لە قەسام شەرعی کە دروست دەبی کە ئەو قەسام شەرعیە دەتوانی یەکێک لەوانە مەسەلەن یەکێک حاڵی خۆشە ئەڵێ من بۆ تەنازل دەکەم بۆ هەردوو خوشکی خۆم مەسەلەن دوو خوشکون وەزعیان باش نییە تەنازل دەکەن ئەمە زۆر تەبیعیە تەنازل دەکەن تەخاروج دەلێ خەرج دەبی دەچتە دەرێ لە قەسامەکە ئەو دی بۆ زانین یانی بەپێی شەرع گوناحبار نابێت نەخێر هیچ گوناح تیا نییە نەبەس ئەو هەندێک بالعکس هاتینە لای من لە مەحکەمە سێ ژن هاتن هاتنە ژۆرێ لەگەڵ برایەک گوتمە برایەکە بڕۆ دەرێ چونکە خوێندم ئەوە تەنازول دەکەن هەر سێ ژن گوتم برایەکە بێ زەحمەت بڕۆ دەرێ گوتمە ژنەکە یەکەم دوو تەنازول دەکەی گوت برایمە تەنازول دەکەین زانیم بەدلی نییە بەڵام بە ئسلوبێکی محتەرەم گوتی ئەوەی دووەم گوتی ئاخر ژن حسیان نییە لە میراس یعنی گوتم چۆن نییە ئێ گوت وا وا دەڵێن ئەوەی سێم هەر گوتی گوتی وەڵا بە زۆری هەمەیان هینا ئێرە مەجبور تەوقیع دەکەی چ بکەی فێکم لەسەر دانا گوتم بڕۆ دەر نابیت ممنوعە یعنی ئەمە ئەمە ئەو شتە هەیە طبعا لای من چەند چەند حالەتی وها هاتیە گوتی من تەنازل دەکەم لە بۆ کوڕی خۆم ئەدی کچت هەیە بەڵێ لو بۆ کچەکان تەنازل گوتی ئاخە مێردیان باش نین گوتم باشە مێردیان باش نین زوڵم لێ بکەن ئەتوش باوکی زوڵم لە کچەکە خۆی دەکەی ئاخر ئەوە حەرامە گوناحە قبولم نەکردیە مەسەل نابی قازی ئەحوال شخصی سەلاحیەتی هەیە یعنی سەیری دەکا نابی زوڵم لایەکەوە ئێمە لە مەحکەمە یعنی هەوڵ دەدەین تطبیقی ئەحکامی شەرعیە لە ناو قانونەکە قانونەکە یعنی تەقنینی شەرع کراوە لە ناو قانون بەلێ بەلێ چونکە قانون ئەحوال شخصی برین سەدا سەدا سەد. هیچ مخالەفەی شەرعی تێ نە بەس ئەم ئێستا مەزاهبی تریش مەسیحی یان یەزیدی ئەوانە عەینی قەسامی شەرعی ئیسلامی دروست دەکەن. ئەوانیش وا ئەکەن. بەلێ وا ئەکەن بەڵام زۆر کەس هەنە تەعن لە شەریعەی ئیسلامی دەدەن دەڵێ دەڵێ لۆ ژن نیوەی پیا وەردەگری بەینەما لە چار حالەتە 32 حالەت هەیە زۆربە هەیە ژن و مێر وەکۆ یەک وەردەگرن کچ و کوڕ مذەکەر و مؤنث هەیە ژن زیاتر وەردەگری مەسەلەن ئێستا یەکێک مرد داک و بابی هەیە دوو کچی هەیە دوو کچەکە دوو ثلثی وەردەگرن دوو ثلثی ثلثێکی تر بۆ داک و باب باب پیاوە بەڵام کەمتر لە کچەکە وەردەگیری یعنی آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا وەکو ئاەتەکەی پیرۆز دەرێ یعنی خوا فريضة من الله ئەمە فەریضەیە یعنی حصص داندرایە ئێستا لە غەربە یەک دە ملیۆن دۆلاری هەیە مناڵیش هەیە دەتوانی دەڵێ ماڵ ماڵی منە و ئەمن تەنازول دەکەم بۆ حاشا بۆ سەگی خۆم سەگەکە ئەبیتە ملیۆنێر و منداڵیش ئەشن ئەولا پێش مردنی. پێش مردنی وەسیەت وەسیەت ئەنووسی بەس لە ئیسلاما وەسیەت لە ئیسلام وەسیەت هەیە بە حدودی ثلثێ یعنی سێیەک نابی زیاتر لە سێیەک ئەگەر ماڵی خۆی تەبەروعی کرد سەدا سەد گوتی هەموو بۆ کوڕەکەم فلان کوڕم زۆر باشە ئەمن ماڵی خۆم هەی دەدەمی وەسیەت وەسیەتەکە ئەگەر ئەوانەی وەرەسە قەبولیان کرد هیچ مانع نیە ئەوە دەبێتە تەنازول لە مافی یانی خۆ. پیاو با بڵێین پێش ئەوەی بمرێ بۆی نیە هەموو ماڵەکەی تەبەروع کا خۆ تا ئێستا ماڵی خۆیەتی. ئەوە تەبەروع شتێکی ترە ئێستا من عیمارەکم هەیە یەکێک فەزل لەسەرم نا من لە موسیبەتێک هەڵم ئەمە عەمارەکەی بدەمێ بەسەر ناوی تەسجیل کەم ئەوە بەس بە شەرتێک نیەتی ئەوەی نەبی ئیضرار بە وەرەسەی خۆی یانی نیەتی زەرەر بەڵام کەوتیتە یەکێک کەوتە موسیبەتێکی گەورە پارە نیوەی پارەی خۆی دایە ئەمە شتێکی جائیزە پارەی خۆیتی و لەسەر ژیانی خۆی ئەوە بەڵام کە وەسیەت بکە لە ثلثێکی زیاتر نابیتن چونکە حەدیسی پێغەمبەر هەیە صلی الله علیه وسلم الثلث والثلث كثير. لە ثلث والثلث كثير بس آيات نەیگوت ذكر أنثى وإن كانوا إخوة رجالا ونساء بەڵێ فللذكر مثل حظ الأنثيين ئەمە چیە ئەو مەعنایە؟ ئەو بۆ پیاو و کچ. لە حالەتی لاو خاصە و کچ. ڤێگاڤێ ئەمە گوتمان مەسەلەن بەلکو گوتمان یەعنی کچە و کوڕێکە ئەمە بڵێن ژنە و مێردەکە ژنەکە منداڵی هەیە و پیاوەکەش منداڵی هەیە گوتمان 30 ملیۆن پێڕاگەشتن ئەمە کە بۆ کوڕەکەی 20 ملیۆنە بۆ ژنەکە 10 ملیۆنە ژنەکە کە 10 ملیۆن وەرگرت مکەلەف نییە لەم بۆ مێردی خۆی بداتن یان بۆ منداڵی قانونی خۆی. عێراقیش هەمووی وایە. هەمووی وایە تا ئەگەر تەبەروعی بکا تەبەروعی بکە یارمەتی مێردی خۆی بدا لە ئەوە تەبەروعە نەک ئەوەی ئەما ئەوەی تر مکەلەفە بۆ منداڵی خۆی ژنەکە ژنەکەی مامۆستا پێی دەڵێ. با پرسیارێکی شمولی بکەم لە هەموو قانونی عێراقی و کوردستانی پێت وایە قانونی کوردستان و عێراق بە گشتی قانونێکی ئیسلامیە یانی ناو شەریعەتی ئیسلامیەوە هەڵقوڵاوە قانونی ئەحوال شەخسی و مەدەنی و ئەمانە بە گشتی جینایات و پێت وایە زۆر لە شەریعەتی ئیسلامیەوە نزیکە؟ ئەگەر سەیری بە شکلێکی گشتی و عام سەیری بکەین حەتا قانون مەدەنی یەعنی بڵێی موتابقی شەریعەی ئیسلامیە ئیلا چەند مادەک نەبن خۆی یەعنی 1500 مادە برێ چوار پێنج مادە ئەگەر مخالف یەکێک لەوانە مەسەلەن فایدە ڕیبا 5% دروستە حتا 7% ئەگەر تیجاری بیت ئەمە مخالفی شەرعیە. بەس ئەو شیعە وابزانم ئەوان بەلاوە ئینە بۆ بانقی حکوومەتی. بۆ بانقی حکوومەتە بەلێ یانی فایدەی وەردەگرن تەبعەن ئەو مخالفی شەرعە بەڵام ئەگەر سەیر بکە بشلکی گشتی هیچ مخالفەی تیا نییە عام حتا قانون عقوبات قانون عقوبات طبعا زۆر ئەوەیە ینی مثلا ناحیە شەرعی زۆر شتی تایە قەساس هەیە و مثلا ئەو تشتەی تر کو مثلا بلێ قطع اليد و فلان بەڵام ئەگەر سەیری بکەی زۆربەی مادە وەکو برێ ڕەشوەیە وەکو برێ یانی مەسەلەن ئیستیغلالی وەزیفەیە شتانە هەمووی مخالفی شەرعی تیا نییە. لە ڕوانگەی ئایینەوە ئەو کەسانەی لە ژێر هەر پاساوێکدا ستەم لە کچ و مێینە دەکەن لە پێدانی میرات چ حوکمێک بەسەریاندا دەسەپێت و ئەگەر بنەمای ئیسلام جۆرێک لە دادپەروەری بێت وەک لە ئاییندا ئاماژەی بۆ دەکرێ بۆچی زۆرجار مێینە لە ڕووی مادییەوە حیسابێکی ئەوتۆی بۆ ناکرێت و وەک بارگرانی لە نێوان ماڵی باوک و مێرددا هاتوچۆ دەکات؟ فەلسەفەی میرات لە ئیسلاما چۆن دامەزرا؟ ئەم ئایا ئەم میراتە شێوازێکی عادلانەیە لە نێو شەرعا تاکو ئێستاش؟ دیکە میراتە دابەشکردنا میراتی ئیسلامەتیدا یە هاتی ئاڤاکردن سەر فەلسەفەکا گەلەکا متەکامل. ئەو فەلسەفە ئاڤا بت سەر مەبدەئێ عەدالەتێ. ئەگەر ئەم بەرێ خو بدەینێ رب العالمین ئەگەرێ هاتنە خارە ئەحکامت میراتی شەریعەتی ئیسلامەتیێ دا هەرج بەر خاترا پاراستنا مافێ ئافرەتێ بوو. چینکو مافێ زەڵامی بەری هینگێ یە دروست بوو. Şeraet berî îslametiyê de heta qanîna cehalet jî de berî îslametiyê de zelam xudan pişkobar bû. Bes ev kesê ta te bêbarkirin ji mîratî û heqê xwe di mîratê dey babê xwe de a meselen zelamê xwe de afret bû. Ji ber hindê jî eger em berê xwe bideyîne sebebê nuzûla ayet di Qur'ana pîroz de eve ye. Demê ku Se'edê kurê Rebî'î şehîd bû me'ereka Uhudê ewî du kişt pişt xwe yê labûn û jinka xwe kur nebûn. Demê ku şehîd bûy, birayê wî hat ku bi temamê keçê wî hat, gote jinka wî rabe bi derkeve, malê wî hemî gehişte min. Îne ev jinke şiûr kir ku mena qedreka lê tête kirin. Çawa ve keçê wî ne bê bar bin ji malê bavê xwe? Îna çûnek Pêxemberî sallallahu aleyhi ve sellem got ya Resûlê Xwedê, mamê evan keçika divêtin me ji malê Se'edî bê bar ket. Ka îslametî çi dibêjit? Îne gotî xwe bigere heta ehkam nazil bin. Îne ev ayete nazil bûn, Yusîkumullahu fî ewladîkum lîzzekerî mislu hazzil unseyeyn. Baş e. Yanî berêzit efermûyît ke eslen ayetî mîrat ke hatiwe te xwaro li Qur'ana bo parastinî mafî mêyîne, jinan bo afret yanî. Zelam, piyawan mafî jinaniyan xwardiwe. Qur'an hatiwe mafî jiyanî, mafî jinanî tesbît kirdiwe li mîrate. Bem şêweya tê awlê? Belê. زۆر باشە مامۆستا بەڵام ئێمە لێرە ئەبینین نیوە بۆ ژنە دوان بۆ پیاوە یان یەک بۆ پیاوە و نیوە بۆ ژنە لێرەدا لەم سەردەمەدا ئایا ئەمە ئەبێ هەروە بێ یا ژن ئەمڕۆ بۆی هەیە کە زیاتر وەربگرێ؟ بەێ هەندیکە دیکە میراتت ئیسلامەتیدا شوان ئەحکامت سابتە چ گۆڕین سەردانایت چونکو ئەحکامەکە ئەحکامەکی وەکیان بێژن ئیلاهیە رب العالمین یە بڤی حوکمی رابوی ڤی تەوزیع رابوی بذاتێ خو نەهێلا پیلوا پێغەمبەری بە صلی اللە علیه وسلم لەوەت بێژت فریضە من اللە و ئەگەر بەر خو دەینە ئەحکامت میراتی هەمیت قورآن دایت هاتین اساس هو هەمیت قورآن دا بەلێ تەوزیع ئاوا سێ ئایەت دا رب العالمین یا بەیان کرد قورآن دا معنی چ گوهری نایە نەکردن و کێر هەمی وەخت و زەماناتێت چونکو شلایە خودایەکی خودانە عەدالەتێ ڤە ئەو دبێژت ان اللە یامر بالعدل والاحسان جە چاوە حاشا خودێ تەعالا زوڵمێ بکەت ئەڤە نوقتەک خالا دی نە هەمی حالەتە دا کو بارەک بۆ مێیە دو بار بۆ نێرینە نەخێر هەندە حالەتت خاصن سی حالەتا پتر یا هەیت میراتی دا سوورەت ژنکێ سی حالەتا ئان هەندی زەڵامی وەرگرت ئان ژی پتر زەڵامی وەرگرت ئان زەڵامی بێ بارت کەت بۆ نمونە وەکی نمونە کەمترین تا بینەر بزانت ئەگەر ئێک بمرتن کچەکا خۆ هێلا بتن و ده برا هێلا بن. نیوەکە ماڵی بۆ کچێیە، نیوەک بۆ ده برانە. ئەگەر بەرە خو بدەینە vê کچێ چەند جا پترش زەڵاما وەرگرت. معنی حالەت چونکو فەلسەفا ئیسلامێ بابەتێ تەوزیعکردنا میراتی نە سەر ئەساسی نێر و میاتیە نەخێر. سەر ئەساسی چیە؟ سەر ئەساسی چەند قەرابەت نیزیکی مەیتینە. زۆر باشە مامۆستا من لێرە پرسیاری گرنگ بەلام و ئەمەیە. ئەمە ئەڵێن خوای گەورە عەدالەتی نواندووە و خۆی بە دەستی خۆی یا بە فەرمانی خۆی بە ژمارە بە ڕەقەم نیوە سێ یەک هەشت یەک شەش یەکی تەوزیع کردووە کەچی هەر موسڵمان خۆی دایم لە مزگەوتە دایم لە خۆی بە ئەولیای خوا ئەزانێ کاتێک میراتی ئەکەوێتە بەردەست خوشکەکەی کچەکەی مێینەکان مەحروم ئەکا و هەمووی ئەدا بە نێرینەکان هەر خۆم نمونەم لایەوە چەندین ئەم قسەم بۆ هاتووە کە کابرا یەک لادێی گەورە دەیان دۆنم ئەرزی کەوتۆتە بەردەست لە لایەنی باوکیەوە جێ یەک خانووی نەیاوە بە خوشکەکانی کە هەموو خوشکەکانی فەقیرن و دە خوشکی هەموویان فەقیرن جێ یەک خانووی نەیاوە بە کەسیان و حاشای لێ کردوون. بەلێ. ئیتر شەرع لێرە. ئەڤە بەرێ خودانا شەریعەتی تاوانەکا گەلەکا مەزنە دەربارەی شەریعەتی تێتەکرن چونکو وەکی مە مە بەری بێگاڤێ گۆتی ئەف دابەشکردنە خودێ تەعالایە پێ ڕابووی فریضە من اللە نصیبا مفروضا للرجال نصیب مما ترک الوالدان والأقربون وللنساء نصیب مما ترک الوالدان والأقربون مما قل منه أو كثر نصیبا مفروضا ئەڤە دابەشکردنا خودێیە ئەو کەسێ دژی ڤێ دابەشکردنێ بڕاوەستێت ئەو دژی شەرع خودێیە ئەگەر چەند مرۆڤەکی نوێژکەر بێت نوێژ وی خلاص ناکات ئەگەر ڤێرێ مخالفا حدودی رب العالمین بکات چونکە خودێ تعالی دی فرا چ گوت ئایەتا شاردی گوت من یعصی الله ورسوله ويتعدى حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين. ئەو کەسەی وا ئەکات تەعەدای حدودی خوا تەعەدای حدود و ئەو ماڵ جی بووی حرامە ئەو ماڵ بووی حرامە ئیلا ئەو گەردەناوی ئازا کەن گەردەناوی چەوە نەبشتێ وەرە تەنەزولێ بۆ بکە نە لازمە بشتە ئەوە باراتە هەندەیە خودێ تەعالا ئەف قسمەتە دایەتە تەسلیمی بکات ئەو ڕازی بوون ئەو ئیحراج یەکە کە چی بکە ئیحراج نابێت یا ئەڵێ قسەت لەگەڵ ناکەم یا حاشای لێ ئەکا یا ئەڤجا گەر بوێرێکی ژی بێت هەر بووی حرامە. Çunka ev rêkeka ne mubaşir, yê dibêj tê ne wergire. Çi gefa lê bike, çi bêxtetayê şermê, çi terka elaqeta xwe li gel wê biket, ev hemî guneheka geleka mezin e, tawan e, ev dijî şerîetê Xwedê ye û dijî suneta Pêxemberî ye sallallahu aleyhi ve sellem. Wekî me gotî çawa mamê birayê Se'ed viya kî çi dibê bar ket. Îna Pêxemberê Xwedê men'a kir, ayet nazil bûn, lazim e her êk bar û pişt bit. Her êk bar û pişt xwe wergirt. Wekû şerîet, wekû fiqh Çi uqûbe, hîç uqûbeyek heye bo kesek ke jin meyne mehrûm bike li mafî xwe li nesîb? Ca ev uqûbe eger wekî dibêjin hukmê şerîetî bête cêbecêkirin belê tê ête uqûbekirin, tê ew mal jê ête wergirtin û tê ête îhtîmale bête sijinkirin jî, bête paşvelêdan. Bes eger wekî şer'en tenfîz nîne vê gavê ehkamê îslametî ew nabeyna wî Xwedê ye. Bes xwe êsta li qanûnê Kurdistan û qanûnê Iraqê şerîet tetbîqe kiriye bi layanî kem û li layanî mîratewe. Lem haletê afret nayewere qise bike çi bike yanî. Bije afretê heqê heye eger kide dawa heq şer'en heqê wê ye dawa mafê xwe biket wekî me gotî Xwedê Teala ev mafeyê dayê û bi zelamî nîne tecawuzê ser mafê wê biket. Eger heqê heye dawa xwe biket tiştekê mafê wê ye. Li îzaley şiyûa îzaley şiyûa heye li qanûnê Iraqê û qanûnê Kurdistan her li şerîetê hatiye. Lem îzaley şiyûa Afret ditwane bi arezûyê xwe ya bi pey mafê xwe yê dawakê xwe. Çunku ew dawa heqê kesê nake, dawa heqê xwe diket. Mafekê Xwedê Teala ye dayê, ti bo yê te bê warkirin. Şer'en heqê hey dawa xwe biket û wergire parê xwe. Bes tu pê twanî her bi pey ema bi pey şerîet ne, bi pey ew ruha dîniyê ke li nav xelkê welaw kirawe to, ruha eşaîriyê îctîmaiyê ke afret daîm ebê muzahî bê bo piyaw. Ebê لەبەر ئەوەی ئەم پیاوی هەیە و لەوانەیە پیاوەکەی پارەی هەبێ یا ئەڵێ بۆچی ئەم پارەیە بچێتە لای زاوا بۆچی بچێتە لای زاوا کە ماڵی خۆمانە باوکمان پای کرد بۆ پیاوێکی بێگانە بیخۆن ئەمە چەندی ڕاست بێژی ئەڤە هزرەکە هەی ناف کۆمەڵگەیدا ئەف هزرەژی مخالفی شەریعەتیە هزرەکە عەشائیریە و یا کەبنە ئیسلامەتی vê qebîl naket. Ji ber hindê wekî me gotî bara kurî pitire şiya keçê a meselen ya birayî pitire şiya xîşkê çînku yê xudan diket. Bes ne me'na bête bêbarkirin. Lewa nîva hisa wî bo xîşka wî ye, çimku ew yê Xudan diket. Be çênabit ji wê barê jî bêbar biket. Eve şer'en çênabit, eve tiştekî eşaîrî ye, mixalifî şerîetî ye. Çênabit mirovek hebitin, îmam Xwedê hebit û bi şer'ê Xwedê hebitin, rabitin çi xîşk e, meselen çi deyk e, çi kiç e, bêbar bike şerîetî de. Ev tişte mixalifî ye û nayê teqebîlkirin. Ew mirovekê tawanbar e, nik Rebul Alemîn û roja qiyametê. Wek dîqet edam li qisekanê berezit, yanî uqûbeyekî dinyewî Muheddet niye bo eger piyavek mafî meyînekan bixwe waye. Uqubet wekî me got nayê de tefîzkirin ehkamê îslametê ki uquba hey. Baş e li şerîeta çi ye? Îhtimalê bê destecin kirin şerîetî nîne. Biştê heram e çi nabe tu wergirî. Çi nabe tu wergirî bo te heram e. Bes eger ehkamê şerîetî hebin wextê muftî qazî beyan dayê xilas. Tê geh te mafê xwe afiret. Bes ev rûke na. Ne li şerîet mebestim li qanûn heye. Mesela eger afiret biçete qanûne. Belê. Şêr. Bçete qanûna heqîqî de dene yanî. Bele. Qanûnê ji şerîete xwe le me. Şerîetê jî wekî te gotî ew rêka daye jinkê ku dawa mafê xwe bike çi bi rêka yasayê an bi rêka qanûnê durist e. Jinkê heqê heye bi xwe taleb biketin. Bele. Zor baş e. Be nisbet berêz lijneyê fitwayê li Bele. parêzgehê Duhok. Bele. Li miştane zor hête latan li mîrat. Wellahî tên gelek tên dabeşkirina mîratê tê de def me. Em bo wek şer'en bêjînê. Em mirovê bisilmanî lazim em pêgîriyê bi şer'an bikeyn û em bo beyan dikin ev hisê wan e. Afret hên şikat bikin li bar welatan. Afret me nehat. Hindekî hatîn ya talebkirî ka bara me çend e me ya bo îzbat kirî bara te hinde ew şer'an. Bija me wek nedete wek qanîn qanîn şin bi xwe dawe biketin. میرات بە هیچ جۆرێک لە ژیانی ئابووری و کۆمەڵایەتی دانابڕێت و هەر کاتێ شەریعەت و یاسا لە دەرەوەی چەمکی دادپەروەریدا ئەم گرفتە ببینێ، ئەوا ستەم و بێبەشی زیاتر دەکات.